چکر بلوچی۔ بلوچ ءَ دیر نہ کہ نوکیں آزمانک ءِ سفر، چو کسہ بلوچ ءِ کرا وھد ءَ چہ است انت، ہما زمانگ کہ زندگی بندات ءَ بلوچ کہ گون پیداک انت، بلوچ ءِ کرا کسہ وھد ءُ قدیماں است۔ بلے نوکیں دور ءَ کہ بلوچ ءِ نوکیں لبزانک انت، اے لبزانک ءَ آزمانک ءِ بندات ہم نوکیں رنگے ءَ بوتگ۔ بلوچ ءِ آزمانک ءِ جیڑہانی، چونکہ دوئیں نبشتہ کار ہم من دیما نشتگ انت، اے زاناں کہ اے کسہ ءِ نویسگ ءِ وھد ءَ کجام کجام جیڑہانی آماچ باں۔ بلوچ مدام گوشی کہ بلوچ ءَ شریں نگدک مہ وان ئے، اے گلگ ءَ کہ بلوچ ءِ آزمانک ءِ زبان استیں، فکشن ءِ زبان نہ انت۔ آئی ءِ کارست اوں چیر ترناں، زبان ءِ چیرا، زبان ءِ چیرا چیر ترناں، آئی ءِ شعری زبان انت۔ و ما اے ہم گندیں کہ مردم گوشاں کہ بلوچ ءِ اگاں کارست شوانگے اوں، آ فلسفیانہ گپ جاں، گپ ءُ تران کن۔ بلوچ ءِ کارست، آزمانکار ءِ کارست جنینے گد دوچی کن، آ ہم وتی واباں زوریت ءُ کٹورانی تہا کن۔ نوں ما اے سجہیں جستانی دیما کاریں۔ و بلوچ ءَ چونکہ یک ناولے ہست بلوچ ءِ کرا، ما ہمینچو پروگرامانی تہا، دیوانانی تہا نشتگاں، آ ناول ءِ یا گدار ءِ ذکر ءَ بلوچ ہچبر نہ کن۔ من نزاناں چیا بلوچ آئی ءَ ناولے یا گدارے مان نیاری یا و آئی ءِ سرا انچو جتا کتگ کہ وتا چی کہ تو گوشے بلوچ ءِ فکشن ءِ بہر نہ انت، آ سوب انت، عبدالستار پردلی ءِ سوب۔ آئی سرا ہچبر گپ نہ بوتگ۔ من اش نہ کتگ کسی ءِ دپا، ہمینچو مراگش ءَ من شتگاں، آئی سرا صرف ایوکا منی دیما اگاں نبشتانکے گوستہ صبا دشتیاری ءَ، یک نبشتانکے انگریں واہگ ءَ ہوار ءَ نبشتانک ہمائی تہا اے نبشتانک است انت کہ عبدالستار پردلی ءِ گدار ءِ سرا۔ سوب ءِ زبان رخشانی بلوچی گالوار ءَ، رخشانی گالوار ءَ، آ گالوار بگندے مئے کرا انگا آ وڑ وانگ نہ بوتہ یا کہ دگہ سبب بوتگاں، من بلوچ کجام سبب انت کہ آ گدار ءِ سرا گپ ءُ تران نہ بی یا اے دومی ایڈیشن ہم مئے دیما نہ گوستہ۔ شاہ محمد مری ءَ استیں گندم کی روٹی ءِ نام ءَ رجانک کتگ۔ یک بہترین آزمانکے عبدالستار پردلی افغانستان ءِ جھمنند انت۔ ما وتی مراگش ءِ بندات ءَ کنیں۔ ما وتی اولی جست ءَ چہ شرف شاد ءَ کنگ لوٹاں کہ شرف شاد، ساجد حسین ءِ نبشتانکے دیما بستگ ءَ، آ گوشیت بلوچ ءِ آزمانک ءِ زبان شعری زبان انت۔ بلوچ ءِ ہمینچو آزمانکاراں آ شاعر انت۔ آیاں شعر نبشتہ کتگ۔ چونکہ منیر مومن ءِ چیریں نامے ءَ نبشتہ کنت، گڑا ناگمان دمانا نبشتہ کنت کہ انچو گمان بیت کہ اے آزمانکار شاعرے، مزنیں شاعرے۔ بلوچی ءِ حنیف شریف بہ بیت، یا داد صاحب بہ بیت، تو وت بہ بئے، ناگمان بہ بیت، یا دگہ بازیں مردم استاں، درا شاعر ہم پیداک باں و ساجد حسین گوشی کہ شاعری منتوار انت۔ و چہر شوبین ہمینچو ہستاں، آ ہم شاعرانہ انت۔ آ گوشی کہ گیشتر آزمانکانی وانگ ءَ گمان بیت کہ نثری یا ردانکی لچہ انت۔ تو اے جاوراں چون گندئے، چون دیستہ، چون مارتہ؟ منی ہیال ءَ کہ ساجد حسین ءَ کہ گپ جتگ، اے نوکتریں آزمانکار ءَ اے گپ جتگ۔ اگاں نہ ما بلوچی آزمانک ءَ کہ 1951 ءَ شروع بیت دانکہ مرچیگ ءَ، آئی ءِ توکا اے وڑیں چیز نیست انت۔ مثلاً تو اگاں سید ہاشمی ءِ گال ءِ کلدار ءَ بچارئے یا کہ ہما گچین آزمانک ءِ توکا کہ آزمانک بندات ءَ چاپ بوتگاں، نعمت اللہ گچکی ءِ، کریم دشتی ءِ، مراد ساحر ءِ، اے آزمانکاں بچارئے، گڑا آہانی آزمانکانی زبان نثری زبان انت و ہما زبان انت کہ بلوچی ءِ وتی جند ءِ زبان انت۔ تو اے گپ ءَ گوشگ بیت نہ کنت کہ سرجمیں زبان شعری رنگ ءَ انت۔ البتہ ہمے نوکیں دور کہ اتکگ، نوکیں دور ءِ توکا ماڈرنزم ءِ زمانگ ءَ تجربہ کہ گندگ اتکگ کہ آ منیر مومن ءِ کرا تو گندئے یا داد صاحب ءِ کرا تو گندئے، بلے اے ہم منی ہیال ءَ ایشی ءِ سبب اے نہ انت، ایشی سبب ایش انت کہ ایشی ءِ پژدرے ہست انت۔ ہر وہدے کہ ترقی پسند تحریک و حلقہ ارباب ذوق ءِ درمیان ءَ کہ ما اردو بھی مئے کرا کہ نوجوان ہستاں، بلکہ اردو ءَ چہ ہم اتکا کہ آہاں اے نظم ءِ زبان ءَ را بدل کتگ۔ و پدا 1960 ءَ کہ ایشاں، ہمے مردماں نثر ءِ نیمگا کہ اتکاں، گڑا ایشاں ہم ہمے زبان وتی آزمانکانی توکا کارمرز کنگ شروع کو۔ تو اے رجحان، مئے چونکہ درستیں رجحان، ادبی رجحان گیشتر چہ اردو نیمگا چہ اتکگ۔ مئے وتی طرف چہ تحریک شروع نہ اتکا۔ ترقی پسند تحریک بہ بی یا ماڈرنزم بہ بی یا کہ جمہوریت و اے چیز بہ باں، اے گیشتر ما چہ دری زباناں چہ زرتگ و وت کرا آورتگ۔ تو ہمے واسطہ کسے اے ہم اے رجحان مئے کرا اتکا۔ بلے ایشی دگہ یک چیز ہم است کہ ہر وہدا آزمانک کہ نبشتہ کنگ بیت تو اصلا یک فنی تجربہ ئے کنگا بئے۔ اے فنی تجربہ تئی کریکٹرائزیشن توکا ہم کئیت، تئی پلاٹنگ توکا ہم کئیت، تئی زبان و بیان توکا ہم کئیت۔ و اے کہ مثلاً باز مردمانی وتی تبے بیت، آہاں کسے گپ تچکا تچک گوشگ وش نہ بیت۔ یا کہ ہما آزمانک ءِ تہا یک نوکی آرگ واسطہ آئی ءَ را کسے زبانے ہم وتی نیمگا دئیگ کوشش کنت۔ پرچہ کہ تو ہر وہدے کہ فن کریئیٹ کنگ لوٹے، ازم ساچگ لوٹے، گڑا تو لوٹے کہ چیزاں نوک بکنے، پیش بدارے۔ تو ہما کہ رفتگیں راہیں آئی ءِ سرا کمو گوزگ نہ لوٹے۔ تو اے نوک کنگ ءِ چیز کہ ہستے، تئی زبان توکا ہم کئیت، تئی اسلوب توکا، تئی درشانداب توکا کئیت۔ و اے یک خرابیں چیزے نہ انت۔ اگاں یکے وتی افسانہانی توکا یک نوکیں زبانے تجربہ کنگ ءِ کوشش کنت، اے ادب ءِ توکا یا روایت ءِ توکا اے چیز ہست انت۔ کوئی بات نہیں۔ بلے اے گپ ءِ توکا ما اختلاف کناں ساجد حسین ءَ کہ ما اے بارو مضمون ءَ لکھتگ کہ اے زبان کہ استے شعری زبان انت۔ اے شعری زبان نہ انت۔ اے کسے نوکیں افسانہ ءِ ہما اسلوبیاتی تجربہ ءِ کہ مئے کرا ہم آئی ءِ اثرات اتکگ۔ ما دومی جست ءَ تئی نیمگ ءَ پدا کاں، ٹاپک ءَ ما کائیں کہ اختر بلوچ تو اے سفر ءَ تو وت ہوار ئے، اے نوکیں آزمانکاری سفر ءَ۔ نویسگ ءِ وھد ءَ بلوچ جیڑہانی آماچ بیت۔ تو وت اے سفر ءَ گوزگ ءَ ئے، تئی ہیال ءَ چونیں جیڑہ انت کہ آ آزمانک ءِ دیم ءَ مان اڑ انت؟ منتوار۔ ما وت چوناہا اگاں بلوچ ءِ جیڑہ بہ باں، بلوچ ءِ چاگرد ءِ تہا، ادب ءِ تہا، سیاست ءِ تہا، عام زندگی ءِ تہا جیڑہ و سک باز انت۔ ہمے وڑا بلوچ ءِ افسانہ نگار وہدے کہ نبشتہ بیت، گڑا آئی ءِ دیما سک باز اڑاند کیت۔ مثال ءِ ہبرا، تو انوں گپ ات کہ زبان ءِ حوالہ ءَ ساجد حسین گوشگ ءَ انت کہ بلوچی ءِ توکا مطلب گیشتر شعری زبان یوز بوگ ءَ انت۔ زبان مئے واسطہ ہوں بلاہیں جیڑہے بوت کنت۔ آئی وجہ ایشی کہ ما ایشرا شعری زبان گوشگ ءَ، اصل ءَ اے ادبی ڈیوائسز انت۔ ایشان ما ڈیوائسز، ایز اے ڈیوائسز ما ٹریٹ بکناں و بسمجھاں کہ اے ہرچ کجا یوز بوت کناں۔ ضروری نہیں کہ مطلب ما آئی ءَ را افسانہ ءَ شعر ءَ کہ یوز کنگاں، افسانہ یوز مکناں۔ منی دیما گیشتر مسئلہ جنجال نبشتہ ءِ وہدا کہ اتکا، ما مدام تھیم ءِ سرا نبشتہ کتا۔ ما وتی زیکیں ادیبانی کہ افسانہ نگارانی گیشتر کہ افسانہ آں ونتا دیستا، آودا ما ہمے مارتگ کہ آ بنگپ ءِ دمبا کپتا۔ بنگپ ءَ را ارزشت دیگا انت و بنگپ ءِ سرا قصہ گران کنگ و برگا انت۔ نوں منی واسطہ مسئلہ اے بوتگ کہ ما تھیم ءِ سرا نبشتہ کتا، تھیم، وہدے یک قصہ تیار بوتا، من باز رندا جنجال ءَ کپتگوں، ایشی ءَ را نام ءَ چون بدیاں۔ اے جنجال منی دیما، منی تجربہ ءِ توکا منا باز، مطلب، چی کتگی۔ بلے منی خیالا بلوچ ءِ کرا قصہ ءِ گوشگ ءِ ربیت سکا کوہن انت و بلوچ ءِ کرا قصہ ءِ جند، اگاں بوت کنت من رد بباں، بلے تنیگہ تک بلوچ ءِ اورل لٹریچر ءِ توکا ہمینچو قصہ ہستاں کہ اے کہ جمع بوتگ انت، کلیکٹ بوتگ انت، یک جاگہ بوتگ انت، اے آہانی سیک و چارک نیاں، چارک ءِ بہر نیاں۔ تنیگتا یعنی ما آ نہ پولتگ انت۔ بلوچ کوہن و قدیم ءَ چہ قصہ گوئیں راجے وا۔ اگاں تو سفر یا جاگے روگ ءَ ئے تو یکے اوتاک ءَ سر بئے، گڑا درساں چہ پیسر ترا اے گوشگ بیت کہ حال کن، حالاں دے۔ تئی ہر قدم، ہرچ قدم ءِ توکا قصہ ءِ ترا گون ءَ تو روگ ءَ ئے۔ بلے نبشتہ ءِ دوران ءَ مرچی ما نوکیں فکشن ءَ کہ کاراں چاراں، نبشتہ ءِ دوران ءَ مئے جنجال اے باں، ما اردو ءَ گوں برواں، وتی اے ما کوہنیں ربیت ءَ گوں برواں، یا کہ ما دگہ دری زبانے کہ واناں، آود ءَ چہ ما سان بزوراں۔ اے جنجال بلوچ نبشتہ کار الما دیما۔ گوں تو اے جست ءَ ادا ہوار کنیں کہ بلوچ آزمانکار آزمانک نویسگ ءَ انت۔ اچانک ءَ قصہ نویسی ءَ چہ سدی، آ قصہ نویسی ءَ آزمانکار ءَ یلہ داں۔ آ کجام سبب انت کہ آزمانکار ءَ یلہ داں دگہ نیمگے رو؟ ہاں، اے جنجال ءِ سبب منی ایز اے یک لٹریچر ءِ نودربرے سبب ایشی اے بوت کننت کہ ما افسانہ ءِ جند انچو کہ ما افسانہ ءِ ہسٹری ءَ چاراں، شارٹ اسٹوری ءَ مشینی دور ءِ پیداوار انت۔ نوں اے ساعت ءَ بلوچی ءِ توکا افسانہ ءِ ازم ءِ سرا کار نہ بوتہ انچو۔ مطلب، تو فکشن ءِ، اگر تو فکشن ءِ حوالہ بچارے، بلوچی ءَ ترا مواد سک کم دست کپی۔ مطلب، داد صاحب ءَ کمو کار کتا، شرف صاحب ءَ کار کتا، سکی بلائیں پیمانے ءَ ہیوج، یعنی اے فیلڈ ءِ توکا کار نہ بوتا، ازم ءِ سرا انچو سکی مزنیں دزرسے نیست۔ و مئے نبشتہ کار ازم ءِ سرا ما اگاں زیہیں وتی فکشن ءَ بچاراں و مرچی فکشن ءَ بچاراں، زیہیں فکشن ءَ مارا ہمے محسوس بیت کہ مئے نبشتہ کار ازم ءَ را انچو ترجیح دیگ ءَ نہ انت۔ ازم ءِ سرا پٹ پول نہ بوتہ، ازم ءِ سرا مواد مارا نہ داتگش و مئے نگد سک نزور انت۔ اگاں نگد مئے کمو محکم بہ بیتیں، ہمے جنجال کہ مرچی ما ادا ڈسکس کنگ ءَ آں، مئے اے جنجال ءَ مئے نگد کم بوت کن۔ نگد ءِ پڑا مطلب لنکوک ءِ سرا حساب بنت مردم کار کنوک، کتاب ہوں لنکوک ءِ سرا حساب بنت۔ نوں زیہیں نوں مرچی نبشتہ کار ءِ توکا، منی خیال ءَ زیہیں مردماں، مئے زیہیں نبشتہ کار گیشتر ٹرانسلیشن کہ کتا، آئی ءَ دیستگ کہ فارمیٹ ایش انت، اے فارمیٹ ءَ قصہ ءَ نوں گوات کنگی انت، قصہ ءَ ساچگی انت۔ ہمے فارمیٹ ءَ را حالانکہ ازم ءِ سرا انچو چی نہ بوتا۔ مئے مستریں جنجال منی خیال ءَ ہمیش انت کہ ازم ءِ سرا ریسرچ نہ بوتا، پٹ ءُ پول نہ بوتا، ما مواد انگہ دست کپگ ءَ نہ انت۔ اے واجہ صاحب، تئی نیمگ ءَ کئیں کہ چونکہ تو منیر بادینی سرا نوں نبشتہ کتا، منیر بادینی را ونتا، آئی سرا من پی ایچ ڈی ءِ تھیسس کہ است۔ ما ادا کئیں کہ بلوچ ءِ ناول تو چون دیستا، گدار تو چون دیستا؟ تو سرکار پردلی بہ بی، نازک بہ بی، چہ زبان ءِ حوالہ یا تکنیک ءِ حوالہ ءَ، بلوچ ءِ کرا انچیں ناول ءِ گدارے ہست کہ ما آئی سرا بگوشیں کہ پہر بہ بندیں کہ اے مزنیں گدارے یا اے وڑیں چیز ہست مئے کرا؟ اے وڑا ادب توکا مئے کرا چونکہ ما کہ دورانیہ ایں، باز کسان ایں، و ما اے گوشت نہ کنیں کہ مئے کرا یک ہائی فائی لیول ءِ یک ناولے نوشتہ کنگ بوتا۔ بلے ما کہ روایت ءَ چاریں، گڑا اے توکا بازیں چیز است کہ مارا ہمے باز دلجمی دیاں کہ اے باروا کار کنگ بہ بیت۔ مثلاً سید ہاشمی کرا تو نی نازک ءَ وانیں گڑا اودا کہ ہما زبان و بیان و ہما یارا کہ کیپچر کنگے، ہما ٹائم والا کہ سیٹنگ ءِ حساب ءَ کہ ہما ناول لکھتگے، آ باز شریں وڑے ءَ آئی ءَ را پریزنٹ کتا۔ ہمے وڑا مثلاً سوتکار انت۔ تو منیر بادینی افسانہ، ناول، شریں ناول من جو وتی تحقیق توکا چارتگ، آ باز شریں موضوعان سرا گپ جنت انت۔ و آہانی توکا کوالٹی ہست انت کہ آ اگاں شریں وڑے ایڈٹ کنگ بہ باں، شریں وڑے پدا تراش و خراش کنگ بہ باں، گڑا آہانی توکا بہترین ناول در اتک کنت انت۔ بلے چونکہ منیر احمد بادینی وتی یک تبے، و آ تب اش انت کہ بس نبشتہ کنت و یک برگا دور دنت۔ نوں فن انچیں چیزے کہ آئی ءَ مدام تراش و تراش ءِ ضرورت بی، ایڈٹ ءِ ضرورت بی، آئی ءِ زبان ءِ سرا کار کنگی، آئی ءِ کریکٹرانی سرا کار کنگی۔ منی ہیالا اے وڑا آ ہما کار نہ کنت۔ تو آئی وجہ چہ کسے ہما کہ بہترین چیز انت، آ بہترین وڑی پریزنٹ نہ بیتگ۔ اصل چیز ایش کہ ناول گدار توکا پریزنٹیشن یا کہ آئی پیش کنگ ءِ انداز آ باز اہمیت داریت۔ نوں آئی کریکٹرائزیشن زبردست انت، آئی پلاٹنگ زبردست انت، آئی اسلوب بھی وتی ہم است انت، آ شر انت۔ تو اسلوب توکا آئی ہنچیں لفظاں کہ آ مئے بلوچی تبا نہ ہم باز جاگہ اردو ترکیباں گوں نبشتہ کن یا دگہ انگریزی ءُ اردو ءِ لفظاں کستیں استعمال کن، کارمرز کنگا انت۔ منی تجزیہ ایش کہ منیر احمد بادینی ءَ کہ اے 100 ءَ گیش ناول لکھتگ انت، ایشانی توکا ہمینچو کہ ما ونتا، ایشانی توکا لہتے انچیں ناول ہست انت کہ آہانی سرا اگاں کار کنگ بہ بیت، پدا منیر بادینی بنندی آہانی سرا کموکے کوشش بکن تو آ باز بہترین چیز بیت کت کننت۔ او بازیں آئی ناول ہستاں کہ افسانہ انت۔ آئی زور دراج کش کتگ انت۔ بازیں کستے طویل مختصر افسانے تو بھی بدل بیت کت کناں، بازیں ناول توکا بدل بیت کت کناں۔ بلے آئی ہما ریپیٹیشن، آئی توکا وتی ہما کہ فلسفہ یا پیش کنتے، آ زور مان گیتکگ و دراج کش کتگ انت۔ اے اگاں ایڈٹ کنگ بہ بہتر کن، بلے مثلاً ما اے شال گلیں بازار سرا کار کتا، شال گلیں بازار من یلا کسے بلوچی شریں ناولاں چہ یکے کہ آئی توکا ترا بازیں چیز گندگا کائیں۔ یکے ایشی کہ آئی توکا ترا تاریخ ءِ یک بہرے گندگا کئیت کہ 1960 ءَ بگر دانکہ 2000 ءَ بلوچستان ءِ سیاسی چست ءُ ایر چتو بیتگاں، سماجی چست ءُ ایر چتو بیتگاں، تعلیمی چست ءُ ایر چتو بیتگاں، آ ترا گندگا کائیں۔ دومی آئی کہ ہما تہذیبی پژدرے کہ ہستے، آ باز اہمیت داری کہ ترا اے توکا تو بلوچ مکمل تہذیب ءَ را گندگا ئے کہ یک ڈاکومنٹ بیتا اے توکا دودمان کہ بلوچ چونیں زندے گوازینگی، اے فکر چیاں، اے خیال چیاں، آ چیزاں چون چارگا۔ او فن ہم کستے آئی کرا چی کہ نفسیاتی، تو ہما مردمانی نفسیات چی ایں، اودا کستے آ چون ہما حالات آں، آہانی سرا چونیں نفسیاتی اثرات پیدا کتا، آ ہم ترا گندگ کئے۔ مثلاً 1970 کہ نیپ حکومت ختم بی اور پدا بازیں مردم مزاحمت نیمگا رواں، تو آ اودا مزاحمت ختم بیگا چہ پد مردمان سرا چونیں چونیں نفسیاتی اثرات آیاں، آ ہم بہترین وڑے پورٹریٹ کتگاں۔ تو منیر احمد بادینی مان گوشاں کستے مئے بلوچی ءِ ہستیں دورا مستریں ناول نگارے۔ او آئی بس ہمے کمزوری انت کہ یک رندے چیزاں نبشتہ کن، پدا دور دنت۔ بلوچ گوشاں بس ہم چکے کاری گڑا آئی چٹی چٹی صاف کنت، تانکہ کستے تو فن ءَ را وتی کہ صفا نہ کنے، ڈولدار نہ کنے، خوبصورت نہ کنے، و آئی پریزنٹیشن ءَ خوبصورت نہ کنے، گڑا بازیں کمی بیشی آئی توکا ہستاں۔ باقی بلوچی نوں گپ ایش کہ منیر بادینی کہ ناول ءَ ما در کنیں، گڑا بلوچی ءِ دامن باز تنگ کئیت، 30، 35 ءِ درمیان ءَ کئیت۔ و اے 35 ءِ توکا بازیں ناولٹ آں، مطلب ناول ءِ حساب ءَ ہم نہ آں، وتی تاکدیم ءِ حساب ءَ ہم، وتی بنگپ ءِ حساب ءَ ہم، وتی پریزنٹیشن ءِ حساب ءَ ہم کسے آ تو ناول آہاں گوشت نہ کنے۔ البتہ کوششاں شر انت۔ مثلاً بلوچی ءَ اولی رندا اے یاد داتا کہ وتی ہمے ناول لکھتا، آئی توکا تو نفسیاتی کسے ہما چیز کہ پیش کتگاں کہ باز جوانیں تجربہ اے۔ یا کہ نازکیں ہما تہذیبی پژدرے آ باز اسٹرانگ اے، ترا یک شریں چیز کنت، ہمے وڑا سوتکالے اے۔ یا کہ نوکیں زبان بیان ءَ گوں کہ حنیف شریف ءَ وتی چگرد پل ءَ نبشتہ کتا، و ہما علامتی و ہما یک چیا کہ آ نبشتہ کتگی، اے یک جوانیں تجربہ اے۔ بلے چونکہ اے کہ 30، 35 افسانہ ناول آں، اے ناولٹ آں، اور اشانی توکا تو گوشت نہ کنے کہ بلوچی ناولے کہ ہما بنیادی مضبوط اے۔ وہ کہ منیر بادینی ءَ 100 ءَ گیش ناول نبشتہ کتا، بلے ناول فن ہمچو وسیع، ہمچو شاہگان اے کہ تو آئی ءَ یک مردمے ءِ، یک فلسفے ءِ و یک لیکہ ءِ بنیاد ءَ مزن گوشت نہ کنے۔ ما پدا تئی نیمگا کائیں، یک دگہ جستے است کہ قصہ ءَ را بلوچ ءَ لوٹ نہ بوتگ۔ ما کہ گندیں، اردو ءَ مطلب ما نزیک ءَ چاریں، انتظار حسین وتی کوہنیں قصہ کاراں زوری، مطلب گوتم بدھ ءِ قصہ آں نوک کن یا کہ اے دگہ تئی اے چوشاں الف لیلہ ءِ قصہ آں نوک کن۔ انچیں قصہ روایتے دیما کاری، پدا نوک کنت آرا انچو جنت کہ اردو ءِ مستریں آزمانکار بیت۔ او آ کہ بوکر پرائز لسٹ ءِ نام ءَ بہ کیت۔ نوں بلے بلوچ ءَ اے چیز دست نہ جتا، ایشی ءِ درآمد بوگ ءِ، بلوچ گوں نوں اے قصہ چو درآمد انت، چو جستا کتا۔ ایشی سبب چی بوتگ؟ بلوچ ءَ دلگوش نہ داتا یا بلوچ ءَ دور کتا؟ اے نوکیں قصہ ءِ توکا ہم اے چیز پش کپتا، دور کنگ ءِ سبب چی بوتگ؟ اے کہ گیدی قصہ ما یا داستان ما اشانا پدا آزمانک ءِ توکا بدل کنگ، اے یک حصہ ئے، یک اسپیکٹ ئے، یک بہرے فکشن ئے۔ ایشی ءَ تو گوشت نہ کنے کہ مضبوط، وہ کہ مضبوطیں بہرے، ایشی ءَ را کہ مردم شریں وڑے چی بکن، بلے اے یک اسپیکٹ ئے۔ کلی طور پر تو ایشی فکشن ئے چی گوشت نہ کنے۔ دومی گپ ایشی کہ بلوچ ءَ کہ آزمانک نبشتہ کنگ شروع کتا، آ ہمے دور ءَ نبشتہ کنگ شروع کتا کہ اردو مئے کرا بیتا و اردو ءَ کسے ترقی پسند تحریک وتی دوران بیتا۔ کرشن چندر نبشتہ کنگیں، سعادت حسن منٹو نبشتہ کنگیں، راجندر سنگھ بیدی ایں، قرۃ العین حیدر ایں، و عصمت چغتائی، اے درو نبشتہ کنگا ایں۔ تو ظاہر ہے، بلوچی وتی کرا افسانہ جند نہ بیتا۔ آ کہ آزمانک ءَ وانی یا بری وتی کرا کشے مردمانی آزمانک ءَ وانی۔ و گڑا پدا ہمیشاں چی وتی واسطہ نوک انچو کہ مئے کرا دستونک اتکا، نظم اتکا، ہمے وڑا آزمانک ہم اتکا۔ تو من بنداتی رجانک کتگیں آزمانکاں بچارے آ ہم کستیں ہمے مردمانی، نیکسن، کیچی و ہمیشہ ہمے مردماں کہ آ ترقی پسند تحریک ءِ واسطہ موٹیویشن ءِ سبب بیتگاں۔ تو ہمے وجہ ءَ کسے بلوچ ہمیشانی ونتگاں، ہمیشانی رندگیری کتا، پدا ہمے حساب ءَ آزمانک لکھگ ءِ کوشش کتا۔ آ وڑا آہانی کرا اے چی نہ بیتا کہ ما وتی، ما کہ قصہ ایں، آئی ءَ را آزمانک ءَ بدل بکنیں۔ تو چو نہ بی ہم۔ چو مطلب ہچ ادب ءِ توکا اے وڑ نہ انت کہ آئی ءِ درستیں کلی سرمایہ کسے تئی ہما روایتی قصہاں چی اتکا۔ تو بلوچ کرا ہم ظاہر ہے ہمے وڑ بیتا۔ البتہ بلوچ کرا قصہ ءِ کہ ہما مضبوطیں روایت ہستیں، آئی ءِ زبان، آئی ءِ بیان، آئی ءِ کریکٹرائزیشن، آئی ءِ چیزانی ٹریٹ کنگ ءِ کہ ہما انداز ہستیں، آ باز مضبوط انت۔ اگاں ایشی ءَ را بزیرگ و پدا بلوچی آزمانک ءِ توکا کارمرزگ بہ بیت تو بہترین بیت انت۔ ایشی ءَ چہ اے بیت کہ تئی بلوچی زبان ءِ کہ ہما تب انت، وتی نبشتہ کنگ ءِ ہما ہم دیما کئیت انت، بلوچ ءِ جند ءِ نفسیات انت، آ ہم دیما کئیت انت۔ و قصہ گوشی ءِ کہ تئی وتی یک پیٹرنے جوڑ بوت کنت، ایشی ءَ چہ آ دیما اتک کنت۔ بلے چونکہ آزمانک ءِ جند مئے نہ انت، آزمانک چہ ڈنا اتکگ۔ آئی ءَ وتارا یک راہبندے گون بیتگ، قصہ، پلاٹ، واقعہ، کردار، آئی ءِ شروع کنگ، آئی ءِ ہلاس کنگ، کلائمیکس، اے تو درو ڈنا اتکگاں۔ تو ظاہر ہے تو نوکیں چیزے کہ ڈنا چہ زیرگا ئے، تو ہمائی ءَ را چہ زیری ءَ کاری ئے، تو ہمائی حساب ءَ نبشتہ کنی ئے آئی ءَ۔ نوں ما اگاں دستونکے نبشتہ کنگ ءَ، ما آئی ءِ ردیف ءُ قافیہ دل بہ کنیں، گوشیں ما دستونکے نبشتہ کنیں، بلوچی دستونکے، گڑا نہ بیت۔ اے دگہ چیزے بیت نا، بلے بلوچی دستونکے بیت نہ کنت۔ ہمے وڑا کسے، تو کوہنیں شارٹ اسٹوری نبشتہ کنگا ئے، گڑا ترا آئی ءِ کہ ہما فنی لوازمات ہستاں، آ ترا ہمودا چہ زیرگی انت۔ ترا چارگی انت کہ موپاساں چون نبشتہ کنگا ایں، چیکوف چون نبشتہ کنگا ایں، ایڈگر ایلن پو چون نبشتہ کنگا ایں، سعادت حسن منٹو چون نبشتہ کنگا ایں، تو ہمائی ءَ را زیرے وتی کرا کارے و ہما بنیادا وتی آزمانک ءَ دیما برے۔ پرچہ تئی نہ انت۔ ہاں، و اودا ضروری ہے کہ تو وتی آئی ءَ آ بلوچی چون بیت کنت؟ بلوچی وڑ بیت کنت کہ آئی ءَ تئی کہ ہما ندارگ کہ وتی بہ بنت، مردماں کہ وتی بہ بنت، مردمانی تب و نفسیات وتی بہ بنت، آئی ءَ کہ ہما پژدریں آ وتی بہ بیت، چاگرد وتی بہ بیت، گڑا تو کسے کامیاب ئے۔ تو اگاں چیزوف ءِ افسانے ونتا و پدا تو لوٹے کہ من گوادر ءِ مردمے کسہ ہمے چیکوف ءِ وڑا بہ لکھاں و آئی ءِ پژدرا سینٹ پیٹرسبرگ ءَ بہ کنے یا ماسکو ءَ بہ کنے، گڑا آ تئی آزمانک نہ بیت۔ آ گڑا تئی کسہ ءَ آئی پہ ما کہ فن ختم بیت انت۔ بلے اگاں تو چیکوف ءِ ٹریٹمنٹ ءَ گوں، چیکوف ءِ ٹیکنیک ءَ گوں، چیکوف ءِ تھیم ءَ گوں افسانے نبشتہ بہ کنے، و آئی ءِ توکا گوادر ءِ مردماں، گوادر ءِ ماحول ءَ، گوادر ءِ کرداراں بہ کنے، گڑا بہتر بیت۔ ما اے گپ ءَ نیمگ ءَ کائیں کہ بلوچ ءِ، چوناہا گوشنت کہ قصہ ہما، آزمانک ہما شر انت کہ آئی ءِ کردار آزات بہ بیت۔ درا ایشرا چیر ترینی۔ آ وتی ہیال ءَ ایشرا موشی۔ آئی ءِ کارست ہیال ءِ گوما چیر ترینی۔ اے بابت ءَ تو چیزے دیستہ، تو اے چیز مارتہ کہ واقعی بلوچ ءِ قصہ کار ہمے کار ءَ کنگ ءَ، نوکیں قصہ ءِ گپ ءَ؟ اچھا، اے گپ تئی راست ایں، چونکہ ما پیسرا گوشتگ کہ جیڑہ مئے کرا قصہ ءِ حوالہ ءَ، اسپیشلی فکشن ءِ حوالہ ءَ، مستریں جیڑہ ہمیش کہ فکشن ءِ سرا تنیگتا مئے شریں نقد نہ بوتگ اور ہمے فکشن کہ آئی سرا آرٹ ءِ سرا کار نہ بوتگ۔ بلے بلوچی ءِ توکا ما اگاں بچاراں، بلوچی افسانہ، مثال گپ ءَ ما مزنیں نامانی توکا بچاراں، منیر پادری ءَ بچاراں، ما پرواز صاحب ءَ بچاراں، یا کہ ما ایندگہ نوکیں دور ءِ دگہ ورنا بچاراں، گڑا اے چیز مارا گندگ ءَ کیت انت کہ صبا دشتیاری صاحب ایں، حفیظ حسن آبادی ایں، و دگہ بازیں نام ہستاں۔ اے گندگ ءَ کیت انت کہ یک زمانگے بوتگ کہ مردماں وتی پولیٹیکل ایشوزاناں، چاگردی ایشوزاناں، افسانہ و قصہ ءِ دروشم ءَ آرگ ءِ یک جہدے، شعوری جہدے کتگ۔ تو گوشت کنے کہ مئے اے دور ءَ افسانہ مقصدیت ءِ آماچ بوتگ۔ گڑا اودا ما ہسٹری میکر بلوچی۔